رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد، فنواصل درسنا في هذا الكتاب. منصوبات كرسنا ودى مخفوضات يقبالنا. ولما أنهى الكلام على المنصوبات يشارح بابالنا. ولما أنهى الكلام كلامنا يترس قزي مالتنا صاحب المتمم المصنف على المنصوبات أخذ يتكلم على المخفوضات. في المخفوضات إلى لأنها نسخة لمشاكلة إن لمشاركة على سلالة الدم لا يهونم على المخفوضات أو لا يهون الأصوب يعني يوم غلطنا بايبالم سلا منصوبات أبرارتو يترسوا قزي دقمو سلا مخفوضات اللي أبرارنا اللي قلسوا جمر إلى أخذ مالت من أفعال الشروع. فقال باب المخفوضات من الأسماء. باب المخفوضات بلو من الأسماء زم باب المنصوبات من الأسماء بلوات زلاي احتراز له بلنا الظرف زلاي دقمو ذكر الظرف لبيان الواقع لا للاحتراز. باب المخفوضات بلو من الأسماء يالوت لبيان الواقع انجي لمن ايدلم يالون لا احتراز عدل خفض እንግዲህ ምን ምልክት ነው ብለናል። የስም ብቻ ምልክት ስለሆነ من المخفوضات ያለው ላይ የሚወጣ ምን ተረቀቀበት ነገር የለንም። والمخفوضات ሲعرفوا للمخفوضاتዎችን ምናሉ أسماء مشتملة على علم المضاف إليه وهو الجر. مخفوضات የሚባሉ ነገሮች የሙዳፍ ኢለይህን ምልክት ያካተቱ የሆኑ ስሞች ናቸው አሉ። የሙዳፍ ኢለይህ ዓለም ምንድነው? ጀር ነው አሉ። سواء كان بالكسرة جر بكسرا بهن في الاسم المفرد وجمع التكسير المنصرفين أو بالفتحة فيما لا ينصرف أو بالياء في الأسماء الخمسة وفي المثنى وفي الجمع على حده بكسرا بهن بفتحا بهن بياء بهن على علم المضاف إليه مشتمل يهون اسم مخفوض بالال تعرفوا يعني. والمخفوضات المشهورة ثلاثة. مخفوضات እንግዲህ የታወቁት ሶስት ናቸው አሉ። ወደ ሁለት ይመለሳሉ። مخفوض بالحرف ومخفوض بالإضافة. عندنا بحرف ودفيت يمطالو حروف الخفض أو حروف الجر በእነሱ የተጀረረ አለ አሉ አንደኛው። ሁለተኛው ደግሞ በኢዳፋ አይ بسببها بالإضافة ያለችው በአል አዳሳት ሆን በአል ሰበብያናት ይያሉን لأن الأصح لأن الصحيح ነው أن المضاف هو العامل في المضاف إليه. القول الصحيح ከብዙ አቅዋሎች مضاف إليه لا የሚሰራው ማን ነው ብለናል? مضاف ራሱ ስለሆነ ومخفوض بالإضافة مالت اتباعيته بأل أدا سايهون بأل سبب نات. ومخفوض بالتبعية عند بعضهم سوستنياو دقمو بتبعية مخفض عند بعض الأئمة. وهذا هو المراد بقوله وتابع للمخفوض بالحرف أو المضاف. እንግዲህ አንድ ስም በሐርፍ ተጀርሯል የዛ ታቢዕ ወይ ደግሞ በሙዳፍ ተጀርሯል የዛ ታቢዕ የተጀረረው በምንድነው ይያሉ በተበዕያ የተጀረራል። የጀረረው ማን ሆኖ ይያሉ ታቢዑን የጀረረው ሳይሆን ለመጅሩሩ ምን መሆኑ ታቢዕ መሆኑ በተበዕያ የሚጀረራል አሉ። وهو ضعيف ይሄም አባባል ምንድነው አሉ ደካማ ነው። ስለዚህ መخفوضዎችን ወደ ምንድነው የምንመለሰው? ወደ ምን መልሳቸው? ወደ ሁለት ብቻ ነው። مخفوض بالحرف አለ ومخفوض بالإضافة. ضعيف የሆነበትን ምክንያት ሲያብራሩ لأن العامل في التابع هو العامل في المتبوع. ስለዚህ ያው ታቢዑ እንደሆነ መትቡዑ እንደሆነ ስለሆነ የሚሆነው ታቢዑን የጀረረው ነው متبوعون يجررون تابعون يجرروا قالوا لأن العامل في التابع هو العامل في المتبوع
في غير البدل بدل لا يبالفوا أسالفنا على نية تكرار العامل نو تبلوها السلايسيكا ثم من باب أولا انقدي بدل بلن تابعي كارقنو عندن سم مخفوض هنو على نية تكرار العامل سلوهنا بمن اند تجررنا وي بحرف وي دقمو على حسب نوعية العامل فيرجع الجر في التابع يهنكا وقنالو تابع لا يالو جر ملسال إلى الجر بالحرف أو الإضافة وي ودا بحرف وي دقمو بمضاف ودا مجررنا من ملسو انجي مستقل راسن يچالا አይደለም አሉ የሆነ ጥያቄ ተጠየቀ ሲመስል እሱን ደግሞ ሲመልሱ واما الجر بالمجاورة فهو شاذ ولهذا لم يذكره እንግዲህ ሙጃወራ የሚባል አለ هذا جحر ضب خريب جحر ضب ተብሎ ሲያበቃ خريب የሚለው ለጁህር ነበር ሲፈትነቱ ያሸባው የሚባለው جحر ضب خريب ነበር جحر ضب خريب مضاف اليه ስለተጎራበትክ ተጀረር ተብሎ ተጀረሮ የለ ቢባል እሱ ሻዝ ስለሆነ الشاذ لا حكم له ቁርአን ላይ አለ የሚሏሉ የለም ቁርአን ላይ ያሸባው በተበዕያ ጀር የለም ወአርጁሊኩም ያለው ምን ሆኖ ነው እሱን ካሁን በፊትም ማሳልፈናል ተበዕ جر بالتبعية አይደለም ዛላይ ሚከለክልም አለ ብለው አሳልፈዋል ደግሞ ሲመጣ እናያለን ስለዚህ መخفوضات በሐቂቃው ስንሄድ በትክክለኛው አባባል አራትም ሶስትም ሳይሆኑ ስንት ናቸው ይያልን ነው ሁለት ብቻ ናቸው በሐርፍ የሚጀረር አለ በሙዳፍ የሚጀረር አለ ሌላው በተበዕያ ይጀረራል የተባለው ከዚህ ከሁለቱ ወደ አንዱ ነው የሚሆነው በተበዕያ የተባለው በምንድነው በሙጃወራ የተባለው ደግሞ ሻዝ ነው ሻዝ በዛው በሻዝነቱ ይቀራል فالمخفوض بالحرف هو ما يخفض بمن የኛ ንስኻ فأما المخفوض بالحرف ይላል እንደሱ ካልን فهو ይባላል ስለዚህ በሐርፍ የተጀረረ ወደ ተፋሲል እየገቡ ነው በሐርፍ የተጀረረ የሚባለው በምን የተጀረረ ነው አሉ እንግዲህ حروف الجر ሊጠቅሱልን ነው بمن وإلى وعن وعلى وفي والباء زدرس عند حكم አላቸው واللام زدرس لا ما درس والكافي وحتى والواوي ትቆጥራላችሁ እንግዲህ ወደ 14 ነው መሰለኝ የሚዘክሩት ከነዚህ ባንዱ የተጀረረ مخفوض بالحرف ይባላል والواو التي للقسم واو القسم لما لا የሚጠቀሟት ዋው ማለት ነው والتاء المثنات فوق له ايضا اي للقسم ማለት ነው له ማለት እንትናዋን ዋዋን ለቀሰም እንዳልን ሁሉ ታዋም ለቀሰም ورب بضم الراء ومذ ومنذ مذنا منذ እንግዲህ حروف الجر ሆነው ይመጣሉ ስም ሆነው የሚመጡበትም ይኖራል እንግዲህ ፊዕል ላይ ከገቡ كذلك سم كوهلاچو متو مرفوع كهونه سم ይሆናሉ ويشير وسوف يشير الى هذا فهذه 14 حرفا ስንተናቸው አሉ ከምን ጀምረ እስከ منذ በትቆጥር 14 ፊደሎች ናቸው كلها مستويه في الاختصاص بالاسماء በስም የተለዩ በመሆን እኩል ናቸው አሉ ሁሉም የሚገቡት ስም ላይ ነው እንግዲህ እነ منذ ፊዕልና ስም ላይ ይገቡ ይላልንም حرف ሆነው አይደለም የሚገቡት ያሸባ የሚገቡት ምን ላይ ነው ፊዕል ላይና ስም ከበኋላቸው መርፉዕ ከሆነ በዛ ሰዓት እነሱ حرف መሆናቸውን ትተው ምን ይሆናሉ ሌላ ስም ይሆኑና ወይ ظرف ይሆናሉ ወይ ሙብተዳ ይሆናሉ حرفያነታቸውን ይዘው ከስም ሌላ አይገቡም ነው ስለዚህ ሁሉም 14ቱም በስም በመለየት እኩል ናቸው አሉ والدخول عليها اسماء ላይ በመግባት ሙስተውያ ናቸው አሉ عليها للاسماء لمعان في غيرها ሲገቡ እንግዲህ حرف ማለት تعريف ነው جاء لمعنى ያው في غيره ነው የሚሆነው አያያጁራቸው ራሳቸው ወይ ሙስነድ ወይ ሙስነድ ኢለይሃ አይሆኑም ማለት ነው حروفዎች لم يتعرض لها المؤلف እነዛን معانيዎች
حروفوች المؤلف صاحب المتممة ولا صاحب الأجرمية አልተናገሩም ማዕናቸውን አሉ فاستحقت أن تعمل በስም የተخصص ስለሆኑ እነዛውን የተባሉት 14ቶቹ ለመስራት ተገባት አሉ لما تقدم من أن الأصل في كل حرف مختص أن يعمل فيما اختص به ማንኛውም حرف በፊዕል የተخصص ከሆነ ፊዕል ላይ ይሰራል ብለናል አስሉ ይሄን በስም የተخصص ከሆነስ ስም ላይ ይገባል እነዚህ بالاسماء مختصة بالاسماء ስላል ስም ላይ መስራት የተገባቸው በስም የተለዩ ስለሆኑ ነው አለዛ ስምም ፊዕልም ላይ የሚገባ حرف ከሆነ الاصل فيها لا يعمل لا يسرى ነው ከሰራ على خلاف الاصل ይሆናል ብዙ መስፈርቶች ማሟላት ይተበቅበታል فاستحقت بلها استكاكلوا يالكو فاسقطت الى ያኛው ንስኻ فاستحقت ነው غلط ነው تصحيف ነው فاستحقت اسقطت የሚለውን ወይ فاسقطت የሚለውን ምን አድርገን እንጽፈዋለን ይያልና ጀባ ከሲኑ በኋላ فاستحقت ታና ሐ ይጻፋ ቃፍ ይጻፋል ሐ ጨምሮ استحقت طيب وتسمى حروف الجر سماچو من ይባላል አሉ እነዛ 14ቱ حروف الجر ይባላሉ اما لجرها سبب تسمياውን እንግዲህ ሲናገሩ معنى الفعل الى الاسم አንድ ይሄ ነው አሉ እንግዲህ فعل مسند ይሆናል مسند ላይ አይሆን ስለዚህ فعሉ مسند ሲሆን ወደ اسم ማን ያያይዘዋል አንዳንድ ጊዜ حرف ያያይዘዋል ስለዚህ የዛን የفعሉን معنى ወደ ስም ስለገተተች ሊሆን ይችላል حرف الجر የተባለችው አንድ ሰበብ ተስሚያ او لان عملها الجر ወይ ደግሞ ስራዋ ምን ስለሆነ ስለምትጀርር ወደ ሙያዋ ወደ ስራዋ ተጠግታ ሊሆን ይችላል حروف الجر የተባለችው አሉ ከሁለት ላን فاضيفت الى الاعراب الذي هو اثرها اي اثر الحروف وده اعرابه የሷ የሐርፉ ውጤት ወደ ሆነው ወደ ኢዕራቡ ወደዛ ተጠግታ حروف الجر ተባለች واستظهر هذا الرضي جر ለመስራቷ ነው حروف الجر ተባለችው ሚለውን አባባል عده ظاهرا الظاهر ይሄ ነው ብለዋል ረዲ የተባለ ኢማም አሉ قال ነዚር ሌላ ስላለው ሌሉ ነው ምን አሉ استظهارቸውን ማስረጃ ሲያመጡ ለእስትظهارu كما سميت بعض الحروف حروف الجزم وحروف النصب لذا يا شباب بدي جوازموች حروف الجزم ይባላሉ ነዋሲቦች ደግሞ ምን ይባላሉ حروف النصب ስለሚባሉ ወደ ስራቸው ኢዳፋ ተደርገው ይሄም ሌላ ሰበብ ተስሚያ ከመጥራት ይልቅ እነዛው ጋር ጠርደልል ባንድ እንዲሆኑ ጀርን ስለሰሩ ነው حروف الجر የተባሉት የሚለውን ሁለተኛውን ኢላ ظاهر ነው ብለውታል الرضي ወደ ተፋሲል ሊገቡ ነው እንግዲህ 14 ናቸው እና hatta ምናምን ተዘክረዋል አልተዘከሩም ያጀበ ለውላ እና hatta ሌሎች የሚጨምሩ አሉ ይሄ ሰውዬ እነዛን አልቆጠሩም طيب فالسبعه الاولى حتى አለች طيب حتى አለች نعم حتى والواو አለች حتى المهم ሌሎች አሉ ያልተዘከሩ ይኖራሉ اختلاف ስላለ ነው ያልዘከሯል فالسبعه الاولى ከሚን እስከላም ናቸው እንግዲህ السبعه الاولى የሚባሉት የመጀመሪያዎቹ ሰባቶቹ مشتركه بين الظاهر والمضمر نزمين ካለው ጀምረን ወላሚ አለው ድረስ بادخال الغايه ማንን ይጀርራሉ አሉ اسمن ظاهرንም ይጀርራሉ مضمرንም ይጀርራሉ ሁለቱንም ይጀርራሉ ማለት ነው فتارة تجر الاسم الظاهر زمانا او غيره اسمن ظاهر زمان بيهون بايهونم تجرروا يجرروታል እነዛ حرفوች አሉ وتارة تجر المضمرة አንዳንድ ጊዜ ደግሞ اسمن مضمرን ይጀርራሉ አሉ እነዛ ሰባቶቹ طيب ولهذا قدمها قوة ስላላት ظاهرንም مضمرንም የመጀረር ኃይል ስላለ
በመጀመሪያ ሰባቱን ያስቀደመው ለዛ ነው مثال من نحو ومنك ومن نوح الآية 7 من سورة الأحزاب وإذا أخذنا من النبيين ميثاقهم ومنك ومن نوح يريد من የመጀመሪያይቱ ضمير المخاطب جررت ومن نوح ሁለተኛይቱ ደግሞ ምን ሆነች اسما ظاهر جررت ነው وإلى نحو إلى الله مرجعكم جميعا المائدة الآية 48 إلى الله لفظ الجلالة اسما ظاهرنا مبالو جررت إليه مرجعكم الأنعام الآية 60 إليه ما نجررت زلا ضمير الغائب جررت محلنا እንግዲህ ضمير ከሆነ مبني ነው في محل كذا في محل كذا ነው የሚባለው ባይሆን እዚህ ላይ ደግሞ ضمير ላይ ስለገባች አሊፋ ምን ተገለበጠች ያ ሆነች ኢላይ እንደዚህ ነው የሚደረገው አላ ኢላ ضمير ላይ ከገቡ ያ ይገለበጣል طيب وعن يعني مثال ደግሞ لتركبن طبقا عن طبق يوس من ظاهر جرر متى عن طبق الانشقاق الآية 19 حالا بعد حال طورا بعد طور مالتنا تولو يفسرال እንግዲህ ያው ሰው ሲፈጠር እንግዲህ ከኑጥፋ ከዛ አለቃ ከዛ እያለ ሙድጋ ምናምን ከዛም ሲያድግም ሶብይ ምን እየሆነ طبقا عن طبق طيب بمعنى بعد تهنال عن طبق معناውን አሁንም እሳቸው ተዓሩድ አላረጉም المهم معانيوان زاجرم ايام لا يسلفنا الخلاصه ላይ ኢንሻአላህ እናይሆናል طبقا عن طبق اسمان مضمر ደግሞ ስትጀርር رضي الله عنهم ورضوا عنه المائده 119 ጨረሻ አካባቢ ማለት ነው عنهم ይሄን ضمير الغائبين جرره ورضوا عنه ضمير الغائب እሱን ጀረረች مضمر لا جرر وعلى نحو عليها وعلى الفلك تحملون المؤمنون 22 غافر مع الآية وعليها وعلى الفلك تحملون طيب بايهون المؤمنون لا من دينات يا شباب آية تامانات ولا جزء آيانات وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونها ولكم فيها منافع كثيرة ومنها تأكلون وعليها وعلى الفلك تحملون المؤمنون لا آيات أمانات ذا غافر لا يدقم آيات أمات مسلن جزء آيات هنال طيب المهم شاهدوا وعليها إهن ضمير الغائبان جرر متاي يا واقد من دال نوالفة وديا تقلبتا وعلى الفلك اسما ظاهر جرر متاي فلك سفينة مالتنا اسما ظاهرنا وفي يفي دقم مثال نحو وفي الأرض آيات الذاريات الآية 20 في الأرض آيات للموقنين ثلاثة اسم ظاهر جرري في الأرض يا واز لا يدقمو لفظا تورك عليه خطا باتورك ملتقاء الساكنين سلمين نور يا شباب يفي كسروا بتشاكرتن ودا أرض من الشقاقرة وفي الأرض طيب لفظا قنت نورال من دنو خطا عليك مضمر ستجرر وفيها ما تشتهيه الأنفس الزخرف 71 أنقص فيها هي ضمير الجنة هي حاملة هي ضمير يجنتنا ضمير جرر متعينه فيها والباء مثال الباء نحو آمنوا بالله آمنون حرك ولا لا حركم يا أيها من دنا ملو آية النساء 36 بعد 100 طيب يا أيها الذين آمنوا بالله ورسوله والكتاب الذي نزل آمنوا بالله طيب إذا آمنوا أمرنا آمنوا كهنا دقم من دنا ميهون ما دي ولا آمنون ملو زالي سمونا وياه سمونا دلما يا شباب يا أيها الذين آمنوا بالله عدل كسمونو قتلوا يهونا المهم بالله اسما ظاهرا لفظ الجلالان جرر متاي
آمنوا به الإسراء آمنوا نملو الإسراء 107 يهم آمنون هذا الملو قل آمنوا به أو لا تؤمنوا نملو هذا ها نعم يحركوا يني آمنوا بلونه تخريج أرجو إسراء 107 إسراء غير 111 አንቀጽ ነው ምንድነው ያሸበ ስለዚህ የሚለው نعم وبالحق أنزلناه وبالحق نزل ها قل آمنوا به أو لا تؤمنون آية ومله ስለዚህ آمنوا به ها عرف متو سنت ያንተ ተخريጁ በአንተ ከሆነ አመኑ ሊሆን ይችላል የኛ ግን አሚኑ ነው ያልኩ ነው 107 ይያለ ነው አልኢስራ ብሎ 107 ጽፏል ስለዚህ 107 ከሆነ በ111 ነው የምታልቀው እስራኤል ያልን ነው በኑ እስራኤል ስለዚህ አሚኑ ነው እንጂ አመኑ አይደለም ያንተን የخرጀው አመኑ ብለን ልንቀራ እንችላለን የኢስራ ግን ቁል አሚኑ ቢሂ አው ላ ተኡሚኑ ነው አሚኑ طيب شاهدوا آمنوا به ضمير جرر متاي واللام وهي الآخرة 7 الصانات نحو ولله ما في السماوات اسم ظاهر لفظ الجلالة جرر متاي 29 بعد 100 من سورة آل عمران له ما في السماوات النساء 71 بعد 100 سورة النساء له ضمير جرر መጣይ طيب ስለዚህ እነዚህ ሰባቱ ከሚን እስከላም ያሉት ቁዋ ስላላቸው ነው ያስቀደማቸው طيب واما السبعه الاخيره فهي تختص بالظاهر اي بخفضه اسما ظاهرا እንጂ اسما مضمرا አትጀርርም ولا تدخل على المضمر اصلا مضمر ላይ አይገቡም አሉ وتنقسم بالنسبة إلى عملها فيه 4 أقسام اسما ظاهر لاي سيسروا النزل 7 فيدلوች ወደ 4 ይከፋፈላሉ አሉ فمنها ما لا يختص بظاهر بعينه ከነዚህ ከሰባቱ اسما ظاهر ማንኛውም ይሁን اسما ظاهر የሚጀርር አለ እንደዛ አይነት ስም ይሁን ተብሎ አይታየንም አሉ بل يجر أي ظاهر كان أنኛውንም ቢሆን የሚጀርር አለ اسما ظاهر ብቻ መሆኑ ሸርጥ ነው እንጂ ዘመን ይሁን ምን ይሁን አይባልም وهو 3 أحرف الكاف وحتى والواو እነዚህ እንግዲህ بالظاهر يخصص منذ مذ وحتى والكاف والواو ورب والتاء እነዚህ اسما ظاهر ነው የሚጀርሩት ተብሏል ከነዛ ከሰባቱ ግን እነዛ አሁን ያልናቸው ማንኛውንም እስመን ዛሂር ይጀርራሉ እስመን ዛሂሩ ገደብ የለውም ሙድመር አለመሆን ብቻ ነው ምንሸርጠው አሉ مثال الكاف نحو وردة كالدهان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان إيه الدهان يالو تجرر بكافتو طيب ስለዚህ اسما ظاهر ነው ያሉ ነው الآية 37 من سورة الرحمن وزيد كالأسد بالتلم ياون وقد تدخل على المضمر على الضمير من النسخة ينورات في ضرورة الشعر كقوله وأم أوعال كها أو أقربه أوله خل الذنابات شمالا كثبا وأم أوعال كها أو أقرب ذات اليمين غير أن ينكبا إنه إلى البيت المهم يبوتاوች ስምናቸው خل الذنابات የሚባለውን ቦታ ተወው شمالا በግራ በኩል كثبا ማለት ቅርብ ሆኖ ذنابات በሚባለው በዛ በቅርቡ ነው ያለፈው حمار الوحش እየወሰፈ ነው ይላል المهم وأم أوعال كها ኡሙ አውዓልም የምትባለውን ቦታ እንደ ሸማላት ናት ሸማል እንዳለው እንደዛው በሷ አጠገብ ነው ያለፈው አው አቅረባ ወይ ደግሞ ወደ ኡሙ አውዓል ቀረብ ብሎ ነው ያለፈው
ذات اليمين غير أن ينكبه بايهونه أم أوعال بقى بكل ነው የተታወችው ሲል المهم ሻሂዳችን ካሃ ቺካፊቱ ማንን ጀርራ መጣች ይችን በሚሯን ጀርራት መጣ ይሄ في ضروره شعريه ነው ومثال حتى نحو حتى مطلع الفجر እንግዲህ حتى ለተጀረረም ለተዓጥፍም ዘንድ ብዙ ሸርጦች አሏት مطلعين جرر متاች ይያሉ ነው አሁን الآية الخامسة من سورة القدر የመጨረሻው አንቀጽ ማለት ነው وقولهم أكلت السمكة حتى رأسها بالجر أكلت السمكة بلا من تلاله حتى رأسها እንግዲህ ጃራ ከሆነች رأسን ጀርረን እንቀራል وقد تدخل في الضرورة على الضمير أيضا ضرورة شعرية ላይ ካፍ ትገባለች እንደተባለ ሁሉ حتى من تجابات تجلالي كقوله أنت أتت حتاك أتت من بلونا يحرك وين أنت يما جمريا أنت من أرجوتا سكنوتا يقولت تنيون بعكسنا متحرك يما جمريا أنت مفتوحنا متهونو ولا تنيايتو تأت أنثنات أتتنو أتت حتى تقصد كل فج ترجى منك أنها لا تخيب تمام ناقة እንግዲህ እየወሰፈ ነው أتت መጣች حتى كأنت درسنا እያለ ያለው تقصد كل فج ማለት መንገዱን ሁሉ የቀሰደች ፈጅ ማለት طريق ነው ترجى منك أنها لا تخيب تترجى ነው ካንተ ምንም አላጣም ብላ ከጅላ ወደ አንተ መጣች ሲል حتى ك ምንን ጀርራ መጣች እየተባለ ነው ያጀበ ضمير المخاطب ጀርራው መጣች ስለዚህ ይሄ ضروره شعريه ይባላል እንጂ في الساعه እንደዛ አይነት አካሃድ የለም በضمير ضمير አትጀርርም حتى الى ساعه ملا نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه